Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. Aujourd'hui, nous allons voir ensemble les activités d'évaluation concernant la conjugaison. Les objectifs. Conjuguer les verbes usuels au passé. Composé. صرفوا الأفعال المعتادة ولا اللي كنستعملوها عادة في الباسé composé. Conjuguer être, avoir et les verbes du premier groupe à l'imparfait. Ça fait هاد les leçons déjà شفناهم في la conjugaison في les leçons ديالنا. Activité d'évaluation. نبداو je m'évalue. Conjugue les verbes entre parenthèses au passé composé et à la personne indiquée. صافي غادي نصرفوا هاد لي فيرب اللي دايرينها entre parenthèses في الباسي كومبوزي وبلا بيرسون انديكي طالبين منا لا دوزيام بيرسون. هنا في الجمله الاولى طالبين منا لا دوزيام بيرسون دو سينغولير. ترافيرسي في لو باسي كومبوزي مع لا دوزيام بيرسون. شنو هي لا دوزيام بيرسون دو سينغولير؟ je tu. la deuxième du singulier هي tu. في لو باسي كومبوزي لو فيرب ترافيرسي شنو كنقولوا؟ tu as traversé la rue. أنت عبرت الطريق. صافي tu as هذا l'auxiliaire avoir. كنزيدو لو participe passé ديالنا ديال لو verbe traverser. صافي traverser. tu as traversé la rue tout droit. تقطعتي ولا عبرتي الطريق نيشان. parler deuxième personne du pluriel. la deuxième personne du pluriel شنو هي vous. ياك نكتبوها vous. le verbe parler كيتصرف لنا مع l'auxiliaire avoir. كنقول j'ai parlé, tu as parlé, il a parlé, nous avons parlé, vous avez parlé. Ça fait vous avez l'auxiliaire avoir plus le participe passé du verbe conjugué. قلنا les verbes du premier groupe في الدرس شنو شفنا؟ le participe passé ديال les verbes du premier groupe كياخدو لنا e accent à la fin. Vous avez parlé ensemble. Ça fait aller, le verbe aller. Première personne du pluriel. Je n'ai la première personne du pluriel. Il y a nous. نحن nous. aller qui تصرف لنا مع l'auxiliaire être. Nous sommes. كنديرو l'auxiliaire هو الأول. ياك nous sommes. عاد كنزيدو لو participe passé. aller nous sommes allés. هنايا كنا دي ماسكولين اللي كنهضروا كنا ذكور كنقولوا nous sommes allés ونديرو اس ديال بلوريال. هنا ما درناش لاكور حيت مصرف مع avoir. هادشي ديجا شفناه في الدرس. هنايا غنديرو اس ديال بلوريال حيت le verbe conjugué avec l'auxiliaire être. وإلا كانوا دي في غنديرو اس. الاو ديال الفيمينا غنزيدوها هنايا وعاد نديرو الاس. صافي اس. le verbe monter première personne du singulier. شنو هي la première personne du singulier؟ هي je. ياك قلنا ديجا درت لكم واحد لا فيديو على لي فيرب اللي كيتصرفوا مع لي دو زوكسيليير وما بيناتهم monter. صافي monter من لي سي فيرب عندنا 6 ديال الافعال كيتصرفوا مع être ومع avoir. فوقاش قلنا monter كيتصرف مع avoir واه ملي كتكون عندنا في لا فراز ان كومبليمون دوبجي ديريكت. ديك الساعات كنديرو مثلا هنا بحال دابا هكا كان عندي هنا ما عنديش ان كومبليمون دوبجي ديريكت. بحال دابا هكا كان عندي كومبليمون دوبجي ديريكت غندير جي مونتي. مثلا في ديك لا فيديو انا دايره لكم واحد ليكزامبل حتى ترجعوا تشوفوا لا فيديو غادي تفهموا الدرس مزيان. جي مونتي مي جوي او دوزيام ايطاج. شتي انا درت هنا مونتي مع لوكسيليير افوار على حقاش عندي ان سي او دي كومبليمون دوبجي ديريكت. جي مونتي كوا مي جوي دونك غندير افوار. مني ما كيكونش عندي سي او دي في لا فراز ديالي كنصرف مونتي مع لوكسيليير اتر. بحال دابا مثلا دايره لكم حتى انا تما في واحد ليكزامبل جو سوي مونتي او دوزيام ايطاج. انا طلعت للدوزيام ايطاج. صافي سي كومبري. مني كيكون عندنا ان سي او دي
بحال دابا انا طلعت لي جوي ديالي للدوزيام ايطاج. جي مونتي مي جوي او دوزيام ايطاج. انا طلعت كنقول جو سوي مونتي او دوزيام ايطاج. صافي. بحال مثلا هنا ما عنديش انا ان سي او دي، دونك غنصرف مونتي مع اتر. صافي. غادي ندير جو سوي. انا طلعت اون هو دو لا كولين، انا طلعت فوق اعلى التله. صافي. جو سوي مونتي. و بويسكو انا اون في ولا اون فام كي بارل غادي ندير او ديال الفيمينا. صافي. لحقاش غادي نطبق لاكور حيت عندي لو فيرب كونجوغي افيك l'auxiliaire être. je suis monté. انت الا كنتي ان غارسون غادي دير جو سوي مونتي وما غادي ديرش الاو ديال الفيمينا. صافي. نتمنى ترجعوا لديك لا فيديو. صافي. غادي ديروا لي فيرب كونجوغي افيك être et avoir وغادي يطلع لكم لا فيديو. صافي. وكاين ديك الشرح تما مفصل مزيان باش تفهموا. هنا عندنا conjuguer les verbes entre parenthèses à l'imparfait, ياك à la personne demandée. La même chose que la question précédente. غير هنا غادي نديرو les verbes في l'imparfait. D'accord. Aller, le verbe aller, tu. Au camping tous les étés. انت كتمشي للمخيم كل صيف. Tu, le verbe aller à l'imparfait. شنو قلنا كندير؟ شنو هما les terminaisons؟ Tu allais, a i s. Tu allais au camping tous les étés. D'accord. Choisir, nous. On a l'imparfait, c'est un temps du passé. Pardon. Choisir, nous. Nos vêtements d'hiver. احنا اختارينا الملابس ديالنا ديال فصل الشتاء. Nous choisissions. I-O-N-S. Ça fait nous choisissions nos vêtements d'hiver. Le verbe être. Vous, en classe de neige. Vous étiez. Ça fait I-E-Z. Vous étiez en classe de neige. Le verbe avoir. Il, tout le matériel de ski. Il avait. هنا خصنا نكونو حافظين être ou avoir. Il avait tout le matériel de ski. باقي لنا واحد لا فراز لتحت. هنا contempler. cette belle nature. contempler هي أتأمل هذه الطبيعة الجميلة. Je contemplais. Ça fait contempler. A-I-S. Ça fait je contemplais cette belle nature. Réussir. Produit une phrase au passé composé avec chaque verbe. هنا عندنا des verbes غنديرو des phrases بهم في le passé composé. الفعل غنديرو في le passé composé. réussir هي نجاح. غنديرو علي. ياك علي a réussi. a réussi son examen. Ça fait كنقولوش a réussi dans son examen. علي a réussi son examen. نجح في امتحانه. rester يعني بقية ولا باقي زعما بقينا في شي بلاصة. j'ai resté. ياك غندير j'ai resté. j'ai resté 3 jours à Fès. ياك جلست 3 jours في فاس. aller, le verbe aller. il est ولا elle est allée à la piscine. ذهبت إلى المسبح. elle est allée à la piscine. هنا aller صرفناه مع être.
احنا درنا لاكور ديال الفيمين. ديما خصكم تردوا البال لهاد لي زاكور. داكور. produit une phrase à l'imparfait avec chaque verbe. des verbes غنديروهم نصرفوهم نديروهم في جمل ونصرفوا الفعل ديالنا في l'imparfait. صافي. le verbe voyager يعني سافر غادي نديروها في l'imparfait يعني الزمن يعني شي حاجه في الماضي. لي توريست يعني الزمن الماضي. لي توريست انا غادي ندير لكم لي توريست ياك السياح. لي توريست voyager voyager e a i e n t ياك voyager souvent غنزيدها هنايا. صافي. les touristes voyageaient souvent. le verbe rester je restais à la maison بقيت في الدار. je restais à la maison. la conjugaison خصكم تضبطوا les terminaisons ديال البريزون ديال l'imparfait ديال passé composé. صافي باش يتحط لكم بحال هاد التمارين ولا هكا في امتحان تكونوا ضابطين الامور ديالكم. être le verbe être نديروه في شي فراز ونصرفوه في لا parfait. شنو كيتصرف être في لا parfait؟ j'étais tu étais il était nous étions vous étiez ils étaient a i e n t. d'accord. انا غندير لكم tu étais كنت tu étais timide كنت خجولا هذه ام. صافي. tu étais timide. avoir j'avais tu avais il avait nous avions vous aviez ils avaient. j'avais des amis كانوا عندي أصدقاء. j'avais des amis صديقات كانوا عندي صديقات. صافي. la grille d'auto-évaluation. j'ai conjugué les verbes usuels au passé composé. oui. هذه الشبكه كتشوفوا فيها مدى ديال التحقق ديال تحقق هاد الاهداف اللي داروا لنا. واش درنا هادشي ولا ما درناش؟ واش تمكننا من نخدموا هاد التمارين ولا لا؟ j'ai produit des phrases avec des verbes usuels au passé composé. درنا هاد التمرين ولا ما درناش؟ درنا دي فيرب صرفنا دي فيرب au passé composé. شنو اخر؟ j'ai conjugué être et avoir et les verbes de premier groupe à l'imparfait. oui. j'ai produit des phrases avec être, avoir et les verbes de premier groupe à l'imparfait. oui. دابا نتوما ملي غديروا هاد ليفالياسيون اون كلاس وغادي تصحوا لي زيكزيرسيس ديالكم ديك الساعات عاد غادي تخدم حتى لا غري دوتو ايفالياسيون. غادي تشوف التمرين اللي خرج لك عندك مزيان صحيح غادي دير وي، تمكنتي منه غدير وي، تمكنتي منه غادي دير نو. وفي التالي غادي تشوف فين عندك مكامن الخطا اللي عندك، الحوايج اللي ما ضبطوش تما غادي تمشي تراجعهم مزيان. صافي هاد لا غري باش كنعرفوا راسنا شنو شادين شنو ما شادينش. صافي نتمنى لكم التوفيق ان شاء الله، وعلى بروشين سيونس ان شاء الله.